وش اتکے گلیں چاروکاں، ما شمارا گوادر توار تہا وش اتک کناں۔ انچو کہ ما زند ءِ جتا جتائیں چیزانی سرا بارا گپ کنیں اور بیائے مرچی ڈرائیورانی بارا گپ کنیں کہ آہانی زند چون گوزیت، اے ڈرائیور بہ باں یا بسانی کلینڈر بہ باں، آہانی زند ءِ بارا گپ کنیں کہ آہانی زند چون گوزیت۔ من نام سر خلیل ایں۔ ہاں، ڈرائیوری آں، منا وینے گون ایں۔ منی چوناہا نمبر 11 بجہ چوناہا من گوادر ءَ چہ در کایاں، پدا بیگاہ 4 بجہ تربت ءَ چہ در کایاں۔ بلے کدی کدی انچیں ٹیم ءَ بلکہ ما سئے سئے چکر بھی رواں، کدی کدی چار چار چکر، انچیں وہد ءَ دگہ گاڑیانی خرابی یا چیز بنت۔ وپسگ سر میں ٹیم کم ایں۔ آہانا 8، 10 گھنٹہ ویسے رسی۔ مثلاً آ گاڑی کہ کیت شپ 4 ءَ 5 ءَ کہ گوادر ءَ کیت، آ تو وپسی، پدا آ دومی آئی ءَ تا بیگاہ آئی ءِ کرا ٹائم بستے۔ اور باقی ڈرائیونگ و ادا مثلاً انچیں 3 گھنٹہ، 4 گھنٹہ یک ڈرائیورے واسطہ ڈرائیونگ کنگ منی خیال ءَ ہچی نہیں۔ شاید ما وسپی تا تربت ءَ، دوارہ شہ تربت ءَ ما وسپی ناگ ءَ استی۔ شہ ناگ ءَ ڈپٹی کنیں تا کوئٹہ بس۔ کدی کدی ما وتی پوریں واب ءَ بھی جنیں۔ کدی کدی دگرے نوکریں ما، کدی کدی آ انچیں ٹیم بھی ٹرانسپورٹ ءَ فون کناں، شپے ٹیم ءَ بھی فون کناں کہ بیا ترا بلائیں جاگہ روگی ایں۔ اگر واب ٹیم ءَ ہنتی تو بلے نہ وپسے کہ روئے۔ کہ پرچہ ٹرانسپورٹ ہرچ وڑا ترا گوشی ہما وڑا ترا کنگی ایں۔ ایشانی واب ایشی کہ ای و کاینت کہ صوبہ کہ کہتی آ و پدا بیگاہ سفر کن روتی۔ دومی ایشی کہ ایشانا 3، 3 گھنٹہ ما ڈرائیونگ کناں۔ ای مثلاً آ ڈرائیور کہ گوادر ءَ چہ آئی ءَ زیری او روت اورماڑہ، آ دومی چینج کن ڈرائیور ءَ را۔ سر، اصل گپ ایش ایں، ڈرائیوری ای ادا کہ ما اتکگ منا شوق ایں چیزے، بلے ضرورت حساب ءَ ای پیسہ بھی پورا نہ کناں۔ اگر یکے ضرورت حساب ءَ بچاری، ای پیسہ کم ماہنگیں، ای وقت توکا کہ ہر چیز مہنگا ایں، تو لوگ ءَ چلائینگ ہم مشکل ایں، بلے منا خیر ای چیز شوق ایں، ما ڈرائیوری کنگا آں۔ سرکاری نوکری برسی ما رواں۔ منی بھتہ 2000 ایں، اناں ما وتی چہ ڈرائیوری ءَ برابر کناں۔ منا تقریباً 4 سال بی، ما انوں شکر کمے کمے سکتا۔ کنگا ہمے وڑیں، بالکل تئی گپ راست آں، بلے منی وتی جندے، منی جندے جو استاد ایں، منی وتی جندے ناکوزت بوتا۔ اور بلے ای زیادہ تر غلط آں کہ مردم گوشاں کہ ای چیز بنت ایں، ای چیز نیست آں۔ اگر استادی کہ بہ بی، آ استاد وتی شاگرد ءَ چشیں چیزا استعمال ہم نہ کن کہ آئی اگر چیزے شوق ایں کہ ما بسکانی، آ ہم ای چیزے فائدے چست مکنتے کہ ایشی ءَ ای چیزے شوق ایں، ما ای پشتا غلط استعمال بکناں۔ سر، ای چیز بلے غلط ایں۔ اے بالکل دروگے۔ ادا کسان عمرے تو بیا مئے ٹرک گاڑیانی توکا بچار، مئے کنڈکٹر بلکہ مئے ڈرائیوراں چہ مستراں۔ ہاں، نی، او اے بالکل غلطیں گپے کہ کسانیں، اور آ کم سے کم کسانیں نہ چون کنے، کسانیں وا ذمہ داری زور کت نہ کن۔ مثلاً آئی یک صفائی کارے، آئی ٹیرانی چیزانی مینٹیننس چارگ وغیرہ، آ وا آ کسان عمر مردم و ای چیزا و وت کت نہ کن۔ و مئے کرا کم سے کم، کم سے کم 20 سال، 25 سال، 30 سال عمر کنڈکٹراں۔ نہ، ان تننگے وت خراب مبئے، اگدہ مردم ترا خراب نہ کن۔ پچے نشہ و انچیں چیزے کہ نشہ اگاں من کناں یا تو کنے، آ وا زانگ بی کہ ای نشہ مردم، ای نشہ وتی زانگی ءَ وت پیش داری۔ آئی ءَ را توری ما مچاریں کہ ما آئی ءَ را فیل کت کنیں، ما زانیں کہ ای نشہ ءِ توکا اے۔ اور باقی ای مئے کرا الحمدللہ چوشیں چیز او چوشیں نے، اگن فوراً اگاں ان کیس مئے کرا چوشیں چیزی در بھی بے، ما آئی ءَ را فوراً فارغ کنیں۔ اگر ما وریں، اگر ما ماوا موریں کہ تو ساری جس کو کہ واب مردم گی نا، اگر ما موریں، ای چیزا مردم واب ہوں زیادہ گی کہ ماوا گٹکا، بلے استاد ہستن لاتی کہ نشہ چرس ہم کشاں۔ بلے نشہ انچو سر نیست کہ چشیں ڈرائیور نہیں کہ یکدم پلیجیاں یا نشہ یا آماچاں، آ وہ ڈرائیوری کت نہ کن۔ جی گل گوشداروکاں، چو کہ شما دیست ڈرائیورانی و کلینڈرانی زند جاور حال بابتا، پہ گیشتریں حیال و لیکانی واسطہ گوادر توارا ہمراہداری بکنت۔